الله سلام على كلية ودبان حسنان تلوان بلوش تومي تيار تي مرا پتر زندہ بات تصویرہ بلو بے مرا یاد دیتا اے تارے کرمان صاحب سے تو کافی گندہ پیچے گل خان صاحب آجی بہت بہت خوفناک بھی نام بھی ہے ماشاءاللہ پارسل دے بیچ اگو منہ دا مقدر جتنا نکلے انعام ماشاءاللہ بمائے ٹرافی زندہ باد حسنین پہلوان پہلے تاڑی سے ایک بہت شکریہ جناب تاڑی آوے حسنین پہلوان بلوچ آ میرا شیر تو روچے انعام واسطے حسنین پہلوان بلوچ زندہ باد بسم اللہ ایوب صاحب جاتو تارے گرواں حاجی مقبول احمد گرواں صاحب ایک ٹرافی تے بابا انعام لاکھ دینام ہے تے میرا پتر پیڑی نہیں کھولنا باہر کھولنے ڈیر سارا انعام ہے سلامت رہے ماشاءاللہ ان دے بعد کالو پہلوان لاڑ چمکدا ستارہ واہ لاڑ واہ زندہ باد پٹھا استاد گزار پہلوان باجے دا سارے لاڑ چھوڑ گئے اکو بچہ وجے وی گرواں والی کار کنا چونا ہویا آ میرا شیر اللہ تے کو سلامت رکھے اپی لاڑ بھج گئے ماشاءاللہ زندہ باد زندہ باد جی حاجی ناگ دے نام انعام ہے بمائے ٹرافی اللہ سلامت رکھے کالو لاڑ سارے گرواں صاحب حاجی مقبول احمد گرواں ایوب صاحب سبحان پہلوان پٹھو ماسٹر سپین پہلوان صاحب دا او بھی آ گئے ماشاءاللہ انعام مکمل امید دا پہلال ایوب صاحب اپنے ہاتھ نال لے دے انعام لگ دی نام ماشاءاللہ سونی کشتی دائی ہے سبحان پہلوان پٹھا ماسٹر سپین پہلوان دا زندہ باد اے جے شوقین زندہ راشن تو اے جے میلے دکھن مہمان دا نام دکھ زور دور